ہیلو جی، السلام علیکم، welcome back to another vlog. امید کراں تساں سارے ٹھیک ہوسو، خوش ہوسو، اپݨی زندگی کوں وی انجوائے کریندے پئے ہوسو۔ تے میݙا منہ ݙیہدے پئے ہو سنّا تھیا کھڑے۔ کیوں سنّا تھیا کھڑے؟ میں ڳیا میں کم، کم تھی کے ہݨ آیا، ہݨ آ کے منہ دھوتے میں تے ہݨ اساں ویندے پئے ہیں کھاوݨ ویوݨ، تھوڑی بکھ لڳی ودی ہے نا۔ ٻاہر عثمان ساݙا کریندا ٻیٹھے ویٹ، تے نکلدے ہیں فوراً، کیونکہ عثمان ویٹ کریندا ٻیٹھے، ول او آکھسی کہ تساں لیٹ تھی ڳئے وے۔ اے چیک کرو، چھوہر آ ڳئے، آواز سݨ ڳئے میݙی، جیڑھا زور دا ہیلو جی کیتے میں، سارے آواز سݨ ڳئے کھڑے نے، کیا تھیندا پئے اتھاں کے، چیک کرو انہیں کوں۔ تے گائز، اساں نکلدے ہیں، اساں بائیک ہک کھڑی ہے، بائیک ریڈی ہے ساݙی، اساں کوں کک مریندے ہیں تے نکلدے ہیں اساں ول۔ گائز، بائیک چلائی ٻیٹھا میں، تے عثمان ہونی اڳوں ٹیوب تے ٻیٹھے ہوسن۔ ہݨ میں ݙیکھ کے آیا، ٻیٹھے نہ لڳ رہا ٻیٹھا ہووے۔ او ٻیٹھے ہوئے جوان، او ٻیٹھے ہوئے عثمان تے اوندے نال ٻیٹھے ہوئے کامران۔ السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ، اپݨا حال ہے؟ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہے۔ ٹھیک ہے، الحمدللہ، اللہ کا شکر ہے۔ آؤ، اڈے اڈے تے کھادی پیتے ہیں۔ گائز، ساݙی گݙی روانہ تھی چکی ہے۔ ساݙا جیڑھا ڈرائیور ہے اڄ عثمان ہے، تے پچھوں کامران ٻیٹھے، سارے کولوں آخر تے ٻیٹھا میں آپ۔ تے اساں نکلدے پئے ہیں وسندے والی چوک تے، اتھاں ڄلدے ہیں، کشا کھاندے ہیں، کیونکہ لڳی ودی ہے بکھ۔ باقی اے چیک کرو ویو اتھوں دا، اے کل والی جاہ ہے، گھر تک اوکے ݙکھایا ہویا ہے، دیکھ سڳدے ہو تساں۔ اے ہی ویسا ساݙا محمد پور دا روڈ۔ جیندے روٹی ہضم نہ تھیوے نا، اتھوں آ کے کر ونڄے۔ روٹی ایویں ہضم تھیندی، پتہ ہی نہ چلدے، روٹی ہضم تھئی ویندی۔ جمپ لڳدے روڈ۔ او آرام نال۔ موٹر سائیکل ٹھیک کے آ وی ڳیا۔ سولر پلیٹ the system شروع تھی ڳیا، ہر بندہ سولر پلیٹ لوائی ودے۔ کتھاں چلݨے ہݨ، کیا کھاوݨے، ݙسو تاں صحیح ہے۔ ہاں عثمان، کتھاں چلݨا ہے؟ تیرے کولے پچھدا ٻیٹھا نا۔ برگر کھاوݨا ہووے تاں اتھیں کہ جلے برگر لے جا۔ برگر نہ کھاؤں یا ٻی کجھ کھاوݨی ہے؟ ہیں؟ برگر نہ کھاؤں۔ ہاں عثمان، کیڑھی شے کھاوݨا ہے؟ دیکھ جن جیڑھی شے تہاݙے دل لڳے۔ چلا رہی، چلا۔ جیڑھی شے کھوا ݙے۔ گھنو یار، جلدی ڈیسائیڈ کرو۔ ٹائم کیا نہیں ساݙے کولے۔ ساݙا چوک آ ویسی ہݨ۔ گائز، اے چیک کرو، نواں دروازہ لڳا کھڑے۔ نویں ڈیزائن، نئی ڈیزائن میں پہلی دفعہ ݙیہدا پیا۔ پہلے اڄ تک کیا نہیں ݙٹھا۔ ہاں، کتھاں چلݨ ہݨ عثمان، جلدی ݙس۔ بھائی جان، ݙیکھ لو، جتھے دل کرے۔ جمال ہوٹل اساں پہنچ ڳئے ہیں۔ السلام علیکم۔ اے اساں جمال ہوٹل تے پہنچ چکے ہیں۔ اے جمال ہوٹل کوں پتہ کیوں سݙیندے ہن؟ اتھاں اگر پہلے ہک ہوٹل ہوندا، اوندا ناں ہوندا جمال ہوٹل۔ تے ول ایندا ناں بݨ ڳیا جمال ہوٹل۔ اے ویو چیک کر سڳدے ہو تساں اتھاں کے۔ پچھوں ہݨ ہوٹل ٻیا کھلا کھڑے۔ ہݨ پچھوں والا ݙکھا تاں نہیں سڳدا۔ اوکھا تھیندا ٻیٹھا۔ ݙکھا نہیں سڳدا ایں ڳالھ۔ باقی اے اساں مین روڈ تے گائز، مین روڈ تے چڑھ چکے ہیں۔ تے باقی مین روڈ دا پچھوں والا ویو ایں ہے، اڳوں والا ویو ہے ایں ہے، دیکھ سڳدے ہو تساں۔ گائز، اے ہی ویسا اتھاں برگر کھاوݨ آئے ودے ہیں۔ تے ہݨ برگر ہی کھاوݨے نا؟ بالکل۔ اوکے۔ اے اساں برگر کھاندے پئے ہیں، بھائی جان کوں مل گھنوں اساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ۔ ہاں بھائی، آرڈر ݙتے وے؟ چلو، ترے برگر لاؤ چا، جیویں کہ بݨیندے ہوندے۔ تے ہک اچ مسالہ ایویں پاوݨے نا، لاسٹ ٹائم جیڑھا پاتا ہے نا، اوندے چس کیا نہیں، ایندا پہلے دھوئیں کڈھݨے۔ ٹھیک ہے، اوکے۔ دھوئیں کڈھݨے نا جیندے۔ گائز، اے بندہ ہے ہر دفعہ تے مسالہ تیز ہووے، ول مسالہ تیز ہوندے، ول اڄ تیز کیا نہیں۔ اڄ میں سپیشل پارت ݙتی آیا، میں کہا مسالہ ہووے تے پتہ چلے۔ گائز، رستے the decide میں ویسے کر کیتا ہاسے، ڈیسائیڈ اے کیتا ہاسے کہ برگر کھاݨے۔ پہلے ݙو چیزاں آن آکھے نے، برگر، شاورما۔ پہلے شاورمے تے آن، ول آکھے نے برگر۔ ہݨ ول برگر کھاوݨے، اساں برگر کھاوݨا نہیں جا کے۔ باقی تہاکوں اینڈ تے اساں ݙسائی ویسوں اساں کتھاں کے کھاوݨ آئے ودے، اتھاں برگر ہی میں چس دے ہوندے نے۔ پسند والی ایریا جو کمال برگر کھاوݨے تاں ول ٹھیک ہے، آ جائے۔ گائز، برگر کیتے اساں انتظار کریندے ویندے، ݙیکھو عثمان ہے نا سوچیں وچ پے ڳئے، منہ جیڑھے لالو پھر جا کھڑے نے میرے، اور پیندا ٻیٹھے ہن، ݙٹھے وے تاں بوتھی ہلائی سے۔ تے اے کامران، کامران ݙیکھو۔ اور ݙیکھو، پیندا ٻیٹھے، پھکا پیتی تے۔ گائز، بھکھ اتنی لڳی ٻیٹھے، منہ وچ نہیں آیا ٻیٹھے، پاݨی انہیں کول انتظار ہی نہیں تھیندا پیا۔ چلو، برگر آ چکے ہیں گائز۔ ایک دن کھاؤ، کھاؤ، تھوڑا شروع کرو۔ مسالہ تیز کیڑھا ہے؟ بھائی جان، مسالہ تیز کیڑھے اچ ہے؟ او سپیشل آندا پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے کامران بھرا، تساں چاؤ۔ اے ساکوں ݙے۔ نہ، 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 ایݙے نہیں رکھݨا، ایݙے رکھݨا ہے، اے بھائی ہوݨی دا ہے۔ اے دھوئیں کڈھݨا، روزانہ آہدے مسالہ تیز، مسالہ تیز، کھا عثمان۔ گائز، اڄ اے تیز مسالے کوں کھویندے پئے ہیں، اڄ ایتھے اسیں۔ اڄ ول ٻئے جیڑھے آکھیں تاں ول گھٹ مسالہ ہے۔ ہݨ آکھاں، آکھیاں، کھا گھن۔ چلو، سٹارٹ کریندے پئے ہیں۔ گائز، کھا کے نا ول تہاکوں ملدے ہیں اساں۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کمال the test ہے گائز، زبردست ہے۔ کھا کے نا ولا ملدے ہیں تہاکوں۔ اے ہے عثمان، اے او بندہ ہے جیڑھا آہدا ہئی مسالہ تیز کیوں نہیں ہوندا برگر وچ۔ اڄ ول پوایا سے نا مسالہ۔ جلدی ݙیکھو۔ چیک کرو، توں پاݨی پیندا ݙیکھو کون۔ پاݨی پی پی۔ شکل ݙیکھو شودے دی، شکل ݙیکھݨ دی بݨی پئی ہے جوان دی۔ ہاں، کیویں آئی مسالہ؟ پاݨی پیوݨ دا یار۔ ہاں، عثمان بھرا، پتہ منہ لکیندا ٻیٹھے۔ اڄ پتہ لڳ ڳئے۔ گائز، اڄ تاں ٻیٹھے، اڄ پتہ چل ڳئے۔ ہاں، ٻئے جیڑھے کیویں مسالہ تیز ہووے، کیا سین ہے؟ نارمل۔ گائز، اے او بندہ ہے جیڑھا ہر ویلے آہدا ہئی، ارے یار، مسالہ آکھو نا، تیز پواؤ، ٹھیک ہے، تیز پواؤ، اساں تیز مسالہ پویندے ہیں، ولا کھا کے ولا چس ڳیا نہیں مسالے دی۔ میں اڳلے دفعہ چلے میں کہ مسالہ تیز پویا، جوان ساݙے شکایت ہوندی ہے۔ ہݨ دی ول گھٹ ہے، اڳلے دی ولا گھٹ ہے، اڳلے دفعہ جیڑھے آیا۔ اڄ میں سپیشل تہاݙے سامݨے آکھیا میں، اڄ ول مسالہ انہیں پاتا ٹکا کے۔ اڄ جوان ہوݨی ول آئے ٻیٹھے اپݨے روٹین تے، آہدے ٻیٹھے ٻئے جیڑھے نارمل مسالہ پیسوں۔ تے بچے ٻیٹھے نا اڄ تیز مسالے کنے۔ ہݨ باقی گائز میرا تھوڑا جیہا پئے، میں کھا کے نا۔ بھائی کمال صاحب، تساں حال ݙیو۔ صحیح ہے، گڈ ہے، ذائقہ۔ اچھا، صحیح ہے۔ اچھا، بالکل اچھا ٹیسٹ ہے۔ چلو ہݨ مکا گھنوں گائز، کہیں کوں ݙسائے نہ، اساں مکا گھنوں۔ مزہ گئے۔ اے ݙوجھا گلاس پیندا پئے پاݨی دا۔ چیک کرو۔ گائز، کہیں کوں نہ ݙسائے۔ اے اساں جیڑھا اے مسالہ تیز سٹوائے نا، کہیں کوں نہ ݙسائے، ساݙا راز ہے، ساݙی آپس دی ڳالھ ہے۔ گائز، برگر کھا کے تے ہݨ اتھوں تھینے روانہ، تے کافی ٹائم تھیا کھڑے۔ ہاں جوان، رڄ سے۔ ٹائم کافی تھی ڳئے۔ اساں ہک پارسل کرایا سے، او سارا پارسل ریڈی ہے، پارسل چینے ہیں۔ تے بھائی ہوݨ the introduction گھندے ہیں۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ اپݨا ناں ݙسو۔ میرا ناں محمد جعفر ہے پیا، الحسنین بیکری وسیندے والے دے۔ ٹھیک ہے۔ جی۔ تے باقی پوری لوکیشن ݙس چھوڑنا، کتھاں ہے، روڈ ݙس چھوڑنا۔ اے سر وسندے والی، جیالوالہ روڈ، وسندے والی، الحسنین bakery and fast food point, ٹھیک ہے۔ جیالوالہ روڈ۔ ٹھیک ہے گائز، ہک دفعہ لازمی اتھاں وزٹ کرݨے، جیڑھا جیڑھا ݙیہدا پئے لازمی وزٹ کرے۔ تے برگر ایں ہوندے، تھمب اپݨے آپ اتے تھی ویندے۔ باقی بھائی ہوݨیں کوں پیمنٹ کرینے ہیں تے ول انشاءاللہ نکلدے ہیں۔ گائز، بورڈ لڳا کھڑے، لیکن بورڈ لڳا پٹھا کھڑے۔ کیمرہ سدھا پکڑ کھڑا، بورڈ پٹھا لڳا کھڑے، ݙیکھ سڳدے وے۔ تے باقی تہاکوں لوکیشن the پتہ چل ڳیا ہوسی کہ اساں ہݨ بائیک تے ٻہہ نکلدے ہیں۔ ٹائم تھی ڳیا، شام تھئی کھڑی، ݙیکھ سڳدے وے تساں ایݙے۔ میں کہ ہی وے جگہ دی لوکیشن۔ ہائے۔ چلو چلو، let's go. Guys, اپݨے ایریا وچ پہنچ چکے ہیں۔ ایندا ناں ہے جیوݨ والا۔ جیوݨ والے تے پہنچ چکے ہیں۔ ݙیکھ سڳدے وے اپݨے باغ شاغ آ ڳئے۔ باقی اندھارا تہاݙے سامݨے ہے کہ جتنی اندھارا تھیا کھڑے۔ باقی باغ ݙیکھو، اے ڈرائیور صاحب سارے جیڑھے نے عثمان بھرا ہن۔ اے میں تہاݙا اپݨا، تساں میکوں ڄاݨدے وے اچھی طریقے، لیکن تساں بندے ݙو نمبر ہے، تساں لائک سبسکرائب کریندے نہیں وے، ویڈیو ݙیکھ کے ویندے وے پئے۔ یار ویڈیو ݙٹھی وی کرو، پوری ݙٹھی کرو، لائک کیتا کرو، سبسکرائب وی کر ݙتا کرو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، گائز آ چکے ہیں۔ اے جیڑھا پارسل ہے نا، پارسل احمد واسطے گھدے ودے ہیں، او نال کینی ڳیا ہوا کہ میرے واسطے وی گھن کے آوے جیڑھی شے کھوائے، تے اوندے واسطے اساں اے ہک پارسل ریڈی کرا کے آئے ہیں۔ تے ڄلدے ہیں کوں پارسل ݙینے ہیں۔ تے تساں ایں ولاگ کوں لائک کر ݙیو، چینل کوں وی سبسکرائب کر ݙیو۔ امید کریندے تہاکوں اڄ والا ساݙا ولاگ ایویں چس کرا ݙتی ہوسی۔ تے تہاکوں انشاءاللہ ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ اوں ویلے تک اپݨا خیال رکھے، ساکوں دعائیں وچ ضرور یاد رکھے۔ تاں اوں ویلے تک بائے بائے اینڈ اللہ حافظ۔